سلام. وعليڪم سلام دادا، ڪهڙا حال آهن؟ خوش آهيو؟ خير آ، مزي ۾ تيار. ڇا پيو ڪرين؟ ابا بردش الائي ڏينهن ٿيا آهن، مڙيا کڙو ڪونه وڙهيو آهيان نه، سستي لڳي پئي، بردش منهنجو ڪيان. تون مل وڙهندين؟ وڏو پهلوان آهيان. مون کي ڪٿي وڙهندو؟ آئين ميلي گهمڻ وارا، آئين ملاکڙو ڪڏهن ڏٺو؟ وڏو مل آهيان، وڏو. آئون ته ميلي تي ويندو آهيان، توکي ته مون کي ڏٺو ڪونه ڪٿي. منهنجا وڏا وڏا مقابلا ٿيا آهن، رزاق ملاح آهي، اياز شاهه آهي، ۽ غلام نبي شيدي آهي. انهي کان پڇ نه ڪي واحد کيرو آهي، انهي کان پڇ ته آئون ڪيڏو مل آهيان. يار آئون به ملاکڙا ڏسڻ ايندو آهيان، توکي ته مون ڏٺو ڪونه. ته پوء تون پويان بيٺل هوندين نه، اڳيان ڪونه آيو هوندين نه. هن سڀني کي سڃاڻان، واحد کيري، هن کيري کي، غلام نبي شيدي کي، عنايت علي خاصخيلي کي، سڀني کي سڃاڻان. ته اهي ته منهنجا شاگرد. هين؟ وڏو مل آهيان. مون سان هٿ وجهي خبر پئي نه. تون مون کي ڇا ڪندين؟ هٿ ته وجهي خبر پئي. هل. اي چاپل نه خبر ته پئي نه ته مل ته اڃا توکي واسطو پيو ئي ڪونه پٽ. چاچا هڪڙو پوڙهو ماڻهو وري مل جو ٻڌائي. خبر پئي؟ اي هاڻي تو هٿ ڪڍيم. اي هٿ ڇا جا ڪڍيم؟ خبر توکي پئي نه مل ته واسطو پيو ئي ڪونه تنهنجو چاچا. خبر پئي؟ تو چاچا جي مل جو ٻڌايو خبر ته پئي توکي. ها اٿاريو نه. چاچا به اڇي ٿي رهيو. ميرو گذار ته ڪونه ايندو. هاڻي ته چاچا خون گجي پيم. چاچا اڃا آهين؟ اي به ڀونتي کڻي آئي مڙي. ها ته چاچا مري. چاچا اٿو اٿو. اي توکي چيم ته آئون پراڻو مل آهيان. پراڻو مل آهي ته اسين نه مل آهيون، خبر پئي نه. بي حيا ڪو ائين دفعا پٽيل ڪو استاد جو پٽيل آهين. هو ته اچي هٿ وڌا مون کي ڀلي. اي آئون جتي به ملاکڙي ۾ وڃان، اي واحد کير وارا ٻيا منهنجي وڏي عزت ڪندا آهن. تون ته ڪو بي استاد آهين دفعا. اي چريا، اسان ۾ هٿ نه وڌا ڪونه، توکي ڇڏي ڏنو آهي. نه ته چاچا تون معنيٰ سڀ ڊيري داڻو ٿي رهين. بس بي استاد پٽيل آهين. هاء جواني، هاء ڀيڻ انب شيدي، خدا جو قسم آ پهلوان نه هو ته انب شيدي آ. پنهنجا مقابلا ڪياسين. ڀلا ري انب.